این برنامه شامل تصاویری است که برای افراد زیر 16 سال مناسب نمی باشد. در آخرین تریلر منتشر شده از بازی هیتمن 3، مکانیک و گیم پلی این بازی مورد انتظار به صورت مختصر و مفید نمایش داده میشه. نمایشی که برای گیمرهای طرفدار سری بازی‌های هیتمن آشنا و دوست داشتنیه. اختفای محیطی مأمور 47، تغییر قیافه کامل، ورود مخفیانه از راه‌های غیر معمول و از بین بردن اهداف بی سر و صدا و در کمال آرامش. اما این همه ماجرا نیست و اضافه شدن ابزار جدید در این نسخه اتفاق جدیدیه. جدید اما کاملا همگن با اصول بازی. اتفاق خوب دیگه بازگشتن مراحلی مثل لاسیف تارگتس و ماموریت‌های قدیمی و محبوب دیگه‌ای که در نسخه قبلی خبری ازشون نبود. Disguises offer you access to corresponding areas, but be careful around enforcers. They will call your disguise if they get a good look. 47's arsenal has never been sharper, from the classics to the state-of-the-art. Of course, almost everything is a weapon in 47's hands. But a creative assassin need never touch a weapon. Surrounding you is a living, breathing world of opportunity. Action, reaction, cause and effect. From unfortunate accidents to careful exploitation of a bad habit. You can trick someone else into doing the dirty work, or you could simply book a meeting with your target. But it's no walk in the park. You must adapt as circumstances change. Your targets are some of the best protected people in the world. Some of them so elusive, they're only exposed for a limited time. Unlock new tools and weapons in our mastery tracks. Refine your approach as you advance across 20 mastery tiers per level, with new starting locations, new ICA gear, exotic distractions, and stashed weapons. Receive ratings based on your distinct playstyle and skill level. And keep challenging yourself with a slew of inventive escalations and complications. هیتمن 3 قراره برای نسل نهم کنسول‌های مایکروسافت و سونی، ایکس باکس 1، PS4، سرویس گوگل استیدیا و کاربران کامپیوتر در نخستین روز بهمن 91 عرضه بشه. نینتندو باسا هم باید منتظر انتشار نسخه ابری اون در آینده ای نزدیک باشند. یادتون میاد که در جریان رویداد یوبیسافت فوروارد نسخه ریمیک شاهزاده فارسی معرفی شد و همونجا هم گفته شد که قرار این عنوان پرطرفدار روز دوم بهمن برسه به دست علاقمندان و منتظرانش، اما تعجبی نداره اگه بگم این بازی تأخیر خورده. تأخیر دیگه شده عادی ترین خبر سال 2020 در دنیای گیم. داستان اینه که دیروز شعبه پراگ یوبیسافت یه پست منتشر کرد با مضمون تأخیر دو ماهه در انتشار بازی. درسته که این پست به سرعت پاک شد، اما همون زمان کوتاه کافی بود تا بسیاری این خبر رو ببینن و خوشحال بشن و به دیگرانم منتقلش کنند. حالا چرا خوشحال؟ چون بعد از اینکه تریلر این بازی در مراسم یوبیسافت دیده شد، خیلی‌ها به گرافیک و کیفیت بصری این نسخه معترض بودن که حق هم داشتند. حالا به نظر میرسه این تأخیر دو ماهه فرصت مناسبی برای رفع اشکالات بصری و پولیش بیشتر نسخه ریمیک بازی پرنس آف پرشیا د سنز آف تایم باشه. به هر حال به نظر میاد که طرفداران این عنوان بر روی پلتفرم‌های PC، PS4 و ایکس باکس 1 باید تا فروردین ماه سال آینده منتظر بمونند. بریم تریلر این بازی رو ببینیم و برگردیم. Most people think time is like a river that flows swift and sure in one direction. But I have seen the face of time and I can tell you they are wrong. Inside the hourglass is a marvel no living man has ever seen. Only the dagger can unlock the sands of time. No! Stop! No!
return to sand. You cannot defeat this enemy. The sands will consume everything. Come with me then. But I warn you, I move pretty fast. You'd better keep up. Prince! The dagger! It can turn back time! I brought this on us. You are brave. And good. Don't let go! Quack will look at him. در آخرین تریلر منتشر شده از بازی کال آف دیوتی بلک آپس کولد وار، نقشه جدید ریورس آیلند و اپراتور استیچ برای بازی وارزون رونمایی میشه. درباره سری COD به حد کافی در این برنامه صحبت کردیم. بیایید فقط از تماشای این تریلر سینمایی لذت ببریم. I was in charge of the production of Nova 6 on Rebirth Island. I answered to Colonel Kravchenko himself. I was loyal, my star ascendant, until the Americans found us. That's when I met Russell Adler. He could not break me. Tell your boss, this is for Weaver. For letting Rebirth fall, Kravchenko sent me to Gulag. Where I found my true calling. He's trying to bait you, Adler. No shit. But if we don't stop him, civilians are gonna die. Do it. He's manufacturing Nova 6 again. Kill the rest. Adler is mine. در مراسم رونمایی از ظاهر کنسول PS5، استودیوی اسکوئر انیکس از اثری مرموز و ماجراجویانه با نام پراجکت آتیا رونمایی کرد. با یک جهان باز و یه سری سوال بی جواب، مثلا اینکه اسم نهایی بازی چیه یا داستان بازی چه چیزی رو روایت میکنه. این سوالات تا همین الان هم ادامه داره و هنوز هیچ اطلاعات و جزئیات دقیقی از بازی پراجکت آتیا اعلام نشده. اما در آخرین اخبار بازی شنیده شد که پراجکت آتیا که قرار بود یه اثر انحصاری برای PS5 باشه، شامل انحصار زمانی میشه و 24 ماه بعد این بازی راهش رو به پلتفرم‌های دیگه هم باز میکنه. انتشار همین خبر کوتاه هم ما به نظر خبر خوبی بوده و باعث واکنش‌های خوبی از طرف گیمرها شده. همونطور که گفتم، اطلاعات بیشتری از این بازی وجود نداره، اما تریلر گیم پلی بازی همچنان نوید یه بازی جذاب رو میده. بریم این ویدیو رو با هم تماشا کنیم.
صحبت از یه بازی انحصاری برای PS5 به میون اومد. به این بهونه بریم ویدئوی معرفی بازی‌های حال و آینده PS5 رو ببینیم. When we take their life, we look them in the eye with courage and respect. This is what makes us samurai. جایزه پلیرز ووش یا انتخاب گیمرهای مراسم دی گیم آواردز که به رسم معمول توی وبسایت رسمی این مراسم برگزار شد به گوستاف سوشیما رسید. در حالی که لاست آف آس پارت 2 در هر دو دور اول رأی‌گیری از سوشیما جلوتر بود، در دور سوم سوشیما آخرین بازمانده رو هم مغلوب کرد و در بالای لیست قرار گرفت. We must, Lord Sakai. That is why you and I are both survivors. I am samurai. No, you are more than that. You are the ghost. Convince your people to join me, and I will give them peace. We will never serve you. پیش از این هم گوستاف سوشیما در بخش امتیازات کاربران وبسایت متاکریتیک با قرار گرفتن در کنار The Witcher 3 Wild Hunt لقب محبوب ترین بازی نسل رو به انتخاب کاربران این وبسایت به دست آورده بود. این بازی پر افتخار با فروش بیش از 5 میلیون نسخه پرفروش ترین آی پی انحصاری سونی در دوران پلی استیشن 4 هم به حساب میاد. If you continue down this path, you will be no better than the Mongols. I trained you to fight with honor. Honor died on the beach. The Khan deserves to suffer. Sacrifice everything for my home. رتبه دوم بازی‌های انتخابی کاربران The Game Awards 2020 هم همونطور که گفتم به Last of Us Part 2 رسید. این بازی به حق رقابتی تنگاتنگ با سوشیما داشت.
بازی که میراثدار خوبی برای نسخه اوله که علاوه بر وفاداری به اصل داستان و ارتقای اون به سطح جدید با گرافیک زیبا و گیم پلی دوست داشتنیش طرفداران زیادی رو در سراسر جهان مشغول به بازی کرده. در رتبه سوم لیست انتخابی کاربران گیم آوارز هم نام بازی محبوب هیدس به چشم می‌خوره. پسر خدای دنیای زیرین که از زندگی در جهان سیاه مردگان خسته میشه و به کوه المپ میره و در این راه با پدرش و دیگر خدایان در میفته. Where do you think you are? Who do you think you're talking to? Nobody gets out of my domain, whether alive or dead. You wish to learn the hard way? Fine. Then go, get out. Don't let me stop you. Wasn't planning on it, Father. اما نیازی نیست که در مورد چهارمین بازی انتخابی گیمرها توضیح بدم. بریم تریدرش رو ببینیم. همین کفایت میکنه. دوم اترنال. Hunting them at the far reaches of the earth and beyond. And with him lies our salvation. There is only one dominant life form in this universe, and it carries a steel-barreled sword of vengeance. Welcome home, Great Slayer. و در انتهای این برنامه ازتون دعوت میکنم تریلر کمپین هایوباستر بازی گیرز 5 رو تماشا کنید. امیدوارم که از این قسمت لذت برده باشید. تا برنامه بعدی، وقت بخیر و بدرود. You've all suffered and struggled, but you've still got that fight in you. That's why you're here. Best of the best. Whatever the mission, sir, we're in. What? It's a high-risk mission. But if we get this right, we can wipe out those bastards, save the entire goddamn planet. Get behind me! See you on the other side.